ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، ئۇيغۇرنىڭ ئوتىدا كۆيۈپ، سۈيىدە ئاقىدىغان، ئېقىۋاتقان قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتىنبۇرنۇدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللانىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن، نەچچە ۋاقىتتىن يانقىسى بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان فېيسبۇكتا مانا مۇشۇ خىل ئىنتېرنېت ۋە تېلېفوندىن، مىنى ئايپەدتىن پايدىلىنىپ تۇرۇپ، بىز بۇرادە مىكروفون بار بۇ يەردە، مىكروفوندىن پايدىلىنىپ تۇرۇپ، قولىمىزغا بىر كىتابنى ئېلىپ تۇرۇپ، مەسىلەن، بۈگۈنكى كىتاب نېمىكەن دېسەڭلار، ئىسلام تارىخى دېگەن كىتاب. قاراپ باقساڭلار، ئىسلام تارىخى، پروفېسسور دوكتور مۇھەممەد ئۆزدېمىر، پروفېسسور دوكتور ئىبراھىم سارىچام، پروفېسسور دوكتور كىمكەن؟ پروفېسسور دوكتور سەيفىددىن ئەرشاھىن دېگەن ئۈچ پروفېسسور دوكتورنىڭكى يازغان كىتابى. بۇ كىتاب تۈركىيەدە تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى دەپ بىر نەشرىيات بار. ئىسلام تارىخى، شۇ كىتاب شۇ نەشرىياتتىن نەشر قىلىنغان. بىز 173-بەتكە كەلگەن 6-بابتا تۈركلەر ۋە ئىسلامىيەتنى ئۆگىنىپ، بۈگۈن تۈركلەر توغرۇلۇق مەزمۇن تۈگەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. 185-بەتتە، 86-، 7-بەتتە تۈگەيدىكەن. بۈگۈن بىراز كۆپرەك ئوقۇپ قويىمىز. 7-بابقا كەلگەن چاغدا ئىسلام مەدەنىيىتى دېگەن بۆلۈمنى ئۆگىنىمىز، ئىنشائاللا، ئەتە. بۈگۈنكى 6-باب تۈركلەر ۋە ئىسلامىيەتتىكى ئۈچىنچى كىچىك مەۋزۇنىڭ بەشىنچى بۆلىكى، يەنى تۈركلەرنىڭ ئىسلام دىنىنىڭ تارقىلىشىدا ئوينىغان رولى دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. ھىندىستان يېرىم ئارىلىغا ئىسلام دىنىنىڭ تارقىلىشى. ھىندىستان ئىسلامىيەتنىڭ تارقىلىشىدا تۇنجى خىزمەت ئەمەۋىيلەر دەۋرىدە باشلانغان. ھىندىستانغا ئىسلامىيەتنىڭ تارقىلىشىدا تۇنجى خىزمەت ئەمەۋىيلەر دەۋرىدە باشلانغان. ئەمەۋى قوماندانلىرىدىن مۇھەممەد ئىبنى قاسىم 710-يىلى، 711-يىللىرىدا ھىندىستاننىڭ بىر قىسمىنى فەتھ قىلغان. يەرلىك خەلقنىڭ دىنغا ۋە مال-مۈلكىگە دەخلى تەرۇز قىلمايدىغانلىقى ھەققىدە ۋەدە بەرگەن. ئەمەۋى خەلىپىسى ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز 717-يىلدىن 720-يىلغىچە ھۆكۈم سۈرگەن. فەتھى قىلىنغان يەرلەردىكى ھىندىستانلىق رەھبەرلەرگە مەكتۇپ ئەۋەتىپ، ئۇلارنى ئىسلام دىنىغا چاقىرغان. يەنە مۇسۇلمان ئەرەبلەردىن ھىندىستان تۇپراقلىرىغا ئورۇنلاشقان ۋە ئىسلامنىڭ تارقىلىشى ئۈچۈن غەيرەت قىلىۋاتقان دىن ئالىملىرى ۋە سودىگەرلەرمۇ بار بولغان. بۇلارنىڭ تىرىشچانلىقى بىلەن فەتھى قىلىنغان ھىندىستان تۇپراقلىرىدا ئىسلام دىنى تونۇلۇشقا ۋە تارقىلىشقا باشلىغان. ئەمما ھىندىستاندا ئىسلام دىنىنىڭ تونۇلۇشى ۋە كەڭرى تارقىلىشى تۇنجى مۇسۇلمان تۈرك دۆلەتلىرىدىن بىرى بولغان غەزنىلىكلەر 963-يىلىدىن 1187-يىلغىچە دەۋر سۈرگەن، شۇ ۋاقىتتا باشلانغان. بۇ دۆلەتتىن كېيىن قۇرۇلغان دېھلى تۈرك سۇلتانلىقى 1206-يىلدىن 1413-يىلغىچە ۋە بابۇر سۇلتانلىقى 1526-يىلدىن 1858-يىلغىچە ھۆكۈم سۈرگەن بىر سۇلتانلىق قاتارلىق تۈرك دۆلەتلىرى بىلەن داۋام قىلغان. 10-ئەسىرنىڭ ئىككىنچى يېرىمىدا غەزنە سۇلتانلىقىنىڭ قۇدرەت تېپىشى بىلەن ھىندىستاندا ئىسلام دىنى ۋە مەدەنىيىتىنىڭ تارقىلىشىدا يەنە بىر دەۋر باشلانغان. بۇ دۆلەتنىڭ مەشھۇر ھۆكۈمدارى غەزنىلىك مەھمۇد 998-يىلدىن 1030-يىلغىچە ھىندىستانغا 17 قېتىم سەپەر قىلىپ، بۇ يەردە ئىسلام دىنىنىڭ تارقىلىشىغا ئىمكان ياراتقان. بۇنىڭ بىلەن 100 يىللارغىچە داۋام قىلغان تۈرك ھاكىمىيىتىنىڭ ئاساسى تىكلەنگەن. بۇ غايىنى ئەمەلگە ئاشۇرۇش جەريانىدا ھىندىلارغا ياخشى مۇئامىلە قىلىپ، قوشۇنغا قېتىلغان ھىندىلارنىڭ ئەقىدىسىگە ئارىلاشمىغان. سۇلتان مەھمۇد فەتھى قىلىنغان ھىندىستان تۇپراقلىرىدا مەسچىتلەر بىنا قىلغان. يەنە ھىندىستان خەلقىگە ئىسلام دىنىنى تونۇتۇش ۋە ئۆگىتىش مەقسىتىدە دىن ئالىملىرىغا ۋەزىپە بەرگەن. 12-ئەسىرنىڭ ئىككىنچى يېرىمىدا شىمالىي ھىندىستان گورلار خانىدانلىقىنىڭ ھاكىمىيىتىگە ئۆتۈشى بىلەن تۈرك ھۆكۈمدار مۇھەممەد ئىبنى تۇغلۇق ھەر تەرەپكە دىن ئالىملىرىنى ئەۋەتىپ، ئۇلاردىن ئىسلام دىنىنى ھىندىلارغا تونۇتۇشنى تەلەپ قىلغان. نەتىجىدە كۆپ ساندا ھىندى مۇسۇلمان بولغان. ھىندىستاندا ئىسلامىيەتنىڭ تارقىلىشىدا موڭغۇللارنىڭ ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلىشى بىلەن بۇ يەردىن ھىندىستانغا كۆچۈشكە مەجبۇر بولغان تۈرك دىن ئالىملىرى ۋە مۇسۇلمان ئالىملىرىنىڭمۇ رولى بولغان. بۇلار ھىندىستاندا ياشاۋاتقان يەرلىرىدە مەسچىت ۋە مەدرىسەلەر ئاچقان. بۇ ماكانلار قىسقا ۋاقىتتا ئىسلام دىنىنى يەرلىك خەلققە تونۇتىدىغان ۋە ئۆگىتىدىغان مەركەزلەرگە ئايلانغان. كۈنىمىزدە پاكىستان، بېنگال ۋە ھىندىستاندىكى مۇسۇلمان خەلقلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى مۇسۇلمان تۈركلەرنىڭ ئىسلام دىنىنى تارقىتىشى جەھەتتىكى خىزمەتلىرىنىڭ بىر نەتىجىسىدىن ئىبارەتتۇر. ئاناتولىيەنىڭ تۈركلىشىشى ۋە ئىسلاملىشىشى. تۈرك ئىسلام تارىخىنىڭ ئەڭ مۇھىم تەرەققىياتلىرىدىن بىرى ئاناتولىيەنىڭ تۈركلىشىشى ۋە مۇسۇلمانلاشتۇرۇلۇشىدۇر. مۇسۇلمان تۈركلەرنىڭ ئاناتولىيە بىلەن بولغان تۇنجى مۇناسىۋىتى 11-ئەسىردە ئابباسىيلار دەۋرىدە باشلانغان. تۈرك قوماندانلار رەھبەرلىك قىلغان ۋە كۆپ ساندا تۈرك ئەسكەرلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئابباسىي ئارمىيىسى 10-، 11-ئەسىرلەردە ۋىزانتىيە ھاكىمىيىتى ئاستىدىكى ئاناتولىيە تۇپراقلىرىغا سەپەر قىلغان. بۇ قوشۇن سىۋاس، ئاماسىيە، نىكسار، قەيسەرى، قونيە، ئەرەگلى، يالۋاچ، ئەنقەرە ۋە ئەسكىشەھەر قاتارلىق ئاناتولىيە شەھەرلىرىنى قىسقا ۋاقىتلىق بولسىمۇ فەتھى قىلغان. ئەمما بۇ سەپەرلەر تۇپراقلارنى دائىملىق تۇتۇپ تۇرۇش ئۈچۈن بولماي، ۋىزانتىيەگە كۆز قورقۇتۇشنى مەقسەت قىلغانلىقى ئۈچۈن، مۇسۇلمان ئەسكەرلەر ھەر قېتىمدا فەتھى قىلغان تۇپراقلارنى قىسقا ۋاقىتتىن كېيىن بوشىتىپ چىقىپ كەتكەن. بۇ سەۋەبتىن بۇ سەپەرلەر تۈركلەرنىڭ ئاناتولىيەگە ماكانلىشىشىنى مەقسەت قىلمىغان. تۈركلەرنىڭ ئاناتولىيەگە كۆچۈشى بۈيۈك سەلچۇق دۆلىتىنىڭ قۇرۇلۇشى بىلەن مۇناسىۋەتلىكتۇر. چۈنكى بۇ دۆلەت قۇرۇلۇپ، خوراسان ۋە ئىراقنى ھاكىمىيىتى ئاستىغا ئالغاندا تېخى يېڭى مۇسۇلمان بولغان تۈركمەن قەبىلىلىرى ھايات شەرتلىرىنى ياخشىلاش، ھايۋانلىرىغا تېخىمۇ ياخشى ئوتلاقلار تېپىش مەقسىتىدە بۇ تۇپراقلارغا قاراپ كۆچۈشكە باشلىغان. بۇ قەبىلىلەر كۆپىنچە ۋاقىتلاردا تەرتىپلىك ھەرىكەت قىلماي، بارغان يەرلىرىدە كېلىشمەسلىكلەرنى كەلتۈرۈپ چىقارغان. ئەمەلىيەتتە سەلچۇق رەھبەرلىرى بۇ قەبىلىلەردىن ئىران ياكى ئىراقتىكى مۇسۇلمان خەلقلەر ياشاۋاتقان يەرلەرگە كۆچۈپ، ئۇلارنى بىئارام قىلىشنى تەلەپ قىلمىغان. بۇ سەۋەبتىن بىر چارە ئويلاپ، تۈركمەن قەبىلىلىرىنى ۋىزانتىيەنىڭ قولىدىكى ئاناتولىيە تۇپراقلىرىغا قاراپ ھەرىكەتلەندۈرگەن. بۇنىڭ بىلەن 1050-، 1060-يىللاردا تۈركمەن قەبىلىلىرى ئاستا-ئاستا ئاناتولىيە تۇپراقلىرىغا كېلىپ ماكانلىشىشقا باشلىغان. 1071-يىلىدا سەلچۇقلۇلارنىڭ كۈچلۈك ۋىزانتىيە قوشۇنىنى يېڭىپ، مالازگىرت غەلىبىسىنى قولغا كەلتۈرۈشى ئاناتولىيەنىڭ تۈركلىشىشى ئۈچۈن بىر بۇرۇلۇش نۇقتىسى بولغان. بۇ غەلىبىدىن كېيىن سۇلتان ئالپ ئارسلان تەرىپىدىن ۋەزىپىلەندۈرۈلگەن قۇتالمىش ئوغلى ئىسلام سۇلايمان شاھ بىر نەچچە يىل ئىچىدە ئاناتولىيەنىڭ بۈيۈك قىسمىنى فەتھى قىلغان. ئاناتولىيەنىڭ بۇنداق تېز ۋە ئاسان فەتھى قىلىنىشىنىڭ بەزى سەۋەبلىرى بار ئىدى. ئالدى بىلەن ۋىزانتىيە ئىدارىسىدىكى ئاناتولىيەنىڭ كۆپلىگەن شەھەر ۋە قەلئەسى تاشلىۋېتىلگەن ياكى خارابىغا ئايلانغان. بۇنىڭغا ئەگىشىپ شەھەرلەردە تۈركلەرگە قارشى چىقالايدىغان ئارتۇق نوپۇس قالمىغان. يەنى يەنە بىر تەرەپتىن مەۋجۇت نوپۇس ئېغىر باج سېلىق سەۋەبىدىن ۋىزانتىيە ھاكىمىيىتىدىن نارازى ئىدى. بۇنىڭغا قارشىلىق، ئاناتولىيەنى فەتھى قىلىشقا كەلگەن تۈرك غازىيلىرى بۇ خەلققە ناھايىتى ياخشى مۇئامىلە قىلغان. ئۇلار قارشى چىقماي، خاتىرجەمسىزلىك كەلتۈرۈپ چىقارمىغان تەقدىردە، ئۇلارنىڭ جېنى، مال-مۈلكى ۋە دىنلىرىغا دەخلى تەرۇز قىلمايدىغانلىقى ھەققىدە ۋەدە بەرگەن. سۇلايمان شاھنىڭ فەتھىي سەپىرى جەريانىدا 100 مىڭغا يېقىن تۈركمەن ئايماق ۋە قەبىلىلەرنىڭ ئاناتولىيەگە كېلىشى بىلەن، ئاناتولىيە نوپۇسىنىڭ مۇھىم بىر قىسمىنىڭ تۈركلەردىن تەركىب تېپىشى نەتىجىسىدە، بۇ تۇپراقلاردا 1075-يىلىدا ئاناتولىيە سەلچۇق دۆلىتىنىڭ قۇرۇلۇشى مۇمكىن بولغان. يەنە بۇ دۆلەتنىڭ يېنىدا ئەرزۇرۇمدا سالتۇق ئوغۇللىرى، ئوتتۇرا ئاناتولىيەدە دانىشمەندلەر، ئەرزىنجان ۋە دىۋىرغىدە مەڭگۈجۈك قاتارلىق مۇسۇلمان تۈرك دۆلەتلىرىمۇ ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان. فەتھنىڭ تاماملىنىشى بىلەن ئاناتولىيەگە تۈركمەن كۆچۈشى داۋام قىلغان. بولۇپمۇ 13-ئەسىرنىڭ باشلىرىدا موڭغۇللارنىڭ ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلىشى بىلەن ئاناتولىيەگە ئىككىنچى قېتىملىق كەڭ كۆلەملىك كۆچۈش دولقۇنى باشلانغان. بۇ دولقۇن بىلەن كۆپ ساندا تۈركمەن قەبىلىلىرى ئاناتولىيەگە كەلگەن. بۇنىڭ بىلەن ئاناتولىيە نوپۇسىنىڭ كۆپ قىسمى تۈركلەردىن تەركىب تاپقان ۋە ھېچ بولمىغاندا نوپۇس جەھەتتىن ئاناتولىيەنىڭ تۈركلىشىشى 13-ئەسىردە ئەمەلگە ئاشقان. ئەھمەد يەسەۋى مازىرى، قازاقىستان دەپ ما يەردە بىر مازارنى كۆرسىتىپ قاپتۇ. بۇ مازار تۈركىستان دېگەن بىر شەھەردە دەپ ئاڭلىغانتۇق. يەنى قولىمىزدا ئۆگىنىۋاتقان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، يەنى ئىسلام تارىخى دېگەن، مۇنۇ ئۈچ پروفېسسور دوكتورنىڭ بىرلىكتە يېزىپ چىققان، تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن 2014-يىلى نەشر قىلىنغان كىتاب. 177-بەتكە كەلدۇق. ئاناتولىيەگە كەلگەن كۆچمەن تۈركلەرنىڭ بىر قىسمى قونيە، ئەرزۇرۇم، ئەرزىنجان، سىۋاس، قەيسەرى قاتارلىق بۈيۈك ئولتۇراقلىشىش مەركەزلىرىگە ماكانلاشقان. بۇلار 13-ئەسىرنىڭ ئاخىرلىرىدىن باشلاپ تۈركمەن ئىسمىنىڭ ئورنىغا تۈرك ئىسمى بىلەن ئاتىلىشقا باشلىغان. ئۇنىڭ سىرتىدا يايلاق، تۈزلەڭلىك، ۋادى، چېگرا رايونلىرىدا 100 يىلغىچە ياشاپ، تۈركمەن ئىسمى بىلەن ئاتالغان. بۇلاردىن كېلىپ كېتىدىغانلىرى ئۈچۈن يۆرۈك ئىسمى ئىشلىتىلگەن. ئاناتولىيەنىڭ ئىسلاملىشىشى تۈركلىشىشى بىلەن پاراللېل بولغان. چۈنكى ئاناتولىيەگە ماكانلاشقان تۈركلەرنىڭ تامامى كېلىشتىن ئىلگىرى مۇسۇلمان بولغان ئىدى. بۇ سەۋەبتىن ئۇلار يېڭى ۋەتىنىگە تۈركلۈكى بىلەن بىرلىكتە مۇسۇلمانلىقىنىمۇ كۆتۈرۈپ كەلگەن. كۆچمەنلەر ئارىسىدا تۈركمەن خەلقى ئۈستىدە چوڭقۇر تەسىر قالدۇرغان مۇتەسەۋۋۇپلارمۇ بار ئىدى. ئۇلار كۆپ قېتىم تۈرك قوشۇنىدىن ئىلگىرى ۋىزانتىيە تۇپراقلىرىغا كېلىپ، غەيرىي مۇسۇلمان خەلقنىڭ كۆڭلىنى فەتھى قىلغان. سەمىمىي ياردىمى، گۈزەل مۇئامىلىسى ۋە دۇرۇسلۇقى سايىسىدە ئىسلامىيەتنىڭ تارقىلىشىدا مۇھىم رول ئوينىغان. ئاناتولىيەگە كەلگەن ساياھەتچى مۇتەسەۋۋۇپلارنىڭ كۆپ قىسمى تۈركىستانلىق بۈيۈك مۇتەپەككۇر ئەھمەد يەسەۋىنىڭ ئوقۇغۇچىلىرى ئىدى. ئەھمەد يەسەۋى 1160-يىلدىن باشلاپ تۈركىستاندا تۈركلەرگە ئىسلامىيەتنى ساپ تۈرك تىلىدا تەبلىغ قىلىشقا باشلىغان. بۇ جەرياندا كۆپ ساندىكى ئوقۇغۇچىسىنى تۈرك دۇنياسىنىڭ ھەر قايسى تەرەپلىرىگە ئەۋەتكەن. بۇلاردىن بىر قىسمى ئاناتولىيەگە كېلىپ، ئاناتولىيەنىڭ ھەر قايسى رايونلىرىدا ئىسلام دىنىنى تەبلىغ قىلغان. ئەھمەد يەسەۋى ئېقىمىنىڭ ئاناتولىيەدىكى ئەڭ مۇھىم ۋەكىللىرىدىن بىرى، شۈبھىسىزكى، ھاجى بەكتاشى ۋەلىدۇر. ئۇ موڭغۇل ئىستىلاسى ۋە قىرغىنى سەۋەبىدىن 13-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدا قاتتىق قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن ئاناتولىيە تۈركلۈكىنى سۆيگۈ، بىرلىك، قېرىنداشلىق ھېسسىياتى ئەتراپىدا توپلاشقا تىرىشقان. ئاناتولىيەنىڭ ئەبەدىي تۈرك يۇرتىغا ئايلاندۇرۇلۇشىدا ۋە ئىسلاملاشتۇرۇلۇشىدا ئاناتولىيە سەلچۇقلىرىنىڭ ھەم ئەينى ۋاقىتتىكى مۇسۇلمان تۈرك بەگلىكلىرىنىڭ بىناكارلىق پائالىيەتلىرىنىڭ ناھايىتى چوڭ رولى بولغان. بۇ خىزمەتلەر نەتىجىسىدە سېلىنغان 100گە يېقىن جامى، مەدرىسە سايىسىدە ئىسلام دىنى كەڭ خەلق ئاممىسىغا تەبلىغ قىلىنغان. مەدرىسىلەردە شۇ دەۋرنىڭ ئەڭ مەشھۇر ئىلىم ئەھلى ئوقۇتقۇچىلىق قىلغان. ئاناتولىيەنىڭ ئىسلاملىشىشىدا پۈتۈنلەي تۈركلەرگە خاس بولغان ئاھىلىق تەشكىلاتىنىڭمۇ ئايرىم بىر رولى بولغان. ئاھىلىق كۈنىمىزدىكى مەنىسىدە ھەر خىل ھۈنەرۋەنلەرنى بىر يەرگە توپلىغان ھۈنەرۋەن تەشكىلاتى ئىدى. بۈيۈك شەھەرلەر، بازار ۋە يېزىلاردا ئېچىلغان ئاھىلىق مەركەزلىرى ئەينى ۋاقىتتا بىر ئەخلاق مەكتىپى ئىدى. كۈندۈز ۋاقتىدا ئۆز كەسپىگە قاراپ ھۈنەر بىلەن مەشغۇل بولسا، ئاخشاملىرى دىنىي ۋە ئەخلاقىي دەرسلەر ئالغان. ۋاقتى كەلگەندە يەنە ئەسكىرىي تەلىم-تەربىيەنىمۇ ئالغان. ئاناتولىيەدىكى مۇسۇلمان نوپۇسىنىڭ كۆپ قىسمى تۈركلەردىن تەركىب تاپقان. بۇنىڭ بىلەن بىرگە، خەلق ئارىسىدا ئاز ساندا ئەرمەنى، رۇم ۋە يەھۇدىي مۇسۇلمان بولغان. قەدىرلىك قېرىنداشلار، ئاناتولىيەنىڭكى ئىسلاملىشىشى ۋە تۈركلىشىشى دېگەن مەۋزۇدا، يەنى، يەنى تۈركلىشىش بىلەن ئىسلاملىشىش بىرگە بوپتىكەن. يەنى ئۇ يەرگە فەتھ قىلىنىشتىن بۇرۇن ئۇ زېمىندا زاتەن تۈركلەر مۇسۇلمان ئىدى، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بالقان رايونىغا ئىسلام دىنىنىڭ تارقىلىشى. مۇسۇلمان تۈركلەر ئاناتولىيەنى فەتھ قىلىش بىلەنلا كۇپايە قىلمىغان. بۇ ۋەتەننىڭ چېگراسىنى ياۋروپانىڭ ئىچىگە قەدەر كېڭەيتىشكە تىرىشقان. ئوسمانلى دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن، تۈركلەرنىڭ بىرىنچى ۋەزىپىسى بالقان رايونىغا، يەنە بىر ئىسمى بىلەن رۇمەلىگە قاراپ فەتھىي ھەرىكەتلىرىگە ئاتلىنىش بولغان. 1361-يىلىدا ئەدىرنە فەتھ قىلىنغاندىن كېيىن، قىسقا ۋاقىت ئىچىدە بۇلغار تۇپراقلىرىنىڭ تامامى ۋە 1389-يىلدىكى كوسوۋا مەيدان ئۇرۇشى بىلەن سىربىستان تۈرك ھاكىمىيىتى ئاستىغا ئۆتكەن. 1396-يىلدا يىلدىرىم بايازىد نىغبولىدا ئەھلى سېلىپ قوشۇنىنى مەغلۇپ قىلغاندىن كېيىن، ئوسمانلى تۈركلىرىنىڭ بالقاندىكى كونتروللۇقى كۈچلەنگەن. كېيىن فاتىھ سۇلتان مەھمەتنىڭ 1463-يىلىدا بوسنا ھەرسەك، بوسنىيە گېرتسېگوۋىنانى فەتھ قىلىشى بىلەن ئوسمانلىنىڭ چېگراسى ئىتالىيىنىڭ دالماچا قىسسىغىچە يېتىپ بارغان. ئوسمانلى فەتھلىرىنىڭ ئەڭ مۇھىم نەتىجىسى بالقانلاردا تۈرك ئىسلام مەدەنىيىتىنىڭ تارقىلىشىنى ئەمەلگە ئاشۇرغان. فەتھلەر باشلىنىشتىن ئىلگىرى بەزى تۈركمەن قەبىلىلىرى، فەتھلەر باشلىنىشتىن ئىلگىرى بەزى تۈركمەن قەبىلىلىرى بالقانلارغا بارغان ۋە ئورۇنلاشقان يەرلەردە ئاناتولىيەدىكىگە ئوخشاش تەبلىغ پائالىيەتلىرى بىلەن غەيرىي مۇسۇلمان خەلقىنىڭ ھۆرمىتى ۋە ئىشەنچىسىنى قولغا كەلتۈرگەن. بۇنىڭ بىلەن بالقانلار قىسمەن بولسىمۇ فەتھىگە تەييارلانغان. ئوسمانلى سۇلتانلىرى فەتھنىڭ باشلانغۇچى ۋە ئاخىرىدا ناھايىتى ئەتراپلىق ئورۇنلاشتۇرۇلغان ماكانلاشتۇرۇش سىياسىتى بىلەن ئاناتولىيەدىكى تۈركمەن قەبىلىلىرىنىڭ بىر قىسمىنى بالقانلارغا ئولتۇراقلاشتۇرغان. تۈركمەنلەر ئاناتولىيەدىن رۇمەلىگە تىلى، ئۆرپ-ئادىتىنى بىللە ئېلىپ بارغان. بۇ جەھەتتىن رۇمەلىدىكى ئوسمانلى فەتھلىرىنىڭ ماكانلىشىپ ۋەتەنلىشىش مەقسىتىدە ئېلىپ بېرىلغانلىقى ئېنىقتۇر. ئۇزۇن يىللار بالقانلاردىكى مۇسۇلمان نوپۇس ئاساسىي جەھەتتىن تۈركمەن بىلەنلا كۇپايىلەنگەن. پەقەت ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، ھەر قايسى رايونلاردىكى غەيرىي مۇسۇلمان خەلقلەر ئارىسىدا ئىسلامىيەتنى قوبۇل قىلغانلارمۇ كۆرۈلۈشكە باشلىغان. بۇلار، بولۇپمۇ بوشناقلار، ئالبانلار توپ-توپ بولۇپ مۇسۇلمان بولغان. دىن ئالماشتۇرۇشقا ئوسمانلى دۆلىتى بېسىم قىلمىغان. چۈنكى فەتھى جەريانىدا دۆلەت بىلەن غەيرىي مۇسۇلمان خەلق ئارىسىدا كېلىشىم تۈزۈلگەن. بۇ كېلىشىمگە ئاساسەن، دۆلەت ئۇلارنىڭ جانلىرى ۋە ماللىرىغا دەخلى-تەرۇز قىلمايدىغانلىقىنى ۋە دىننى ئالماشتۇرۇشقا مەجبۇرلىمايدىغانلىقىنى كاپالەتكە ئالغان. بالقانلاردا تۈرك ئىسلام مەدەنىيىتىنىڭ تارقىلىشىدا ئەڭ مۇھىم خىزمەتلىرىدىن بىرى بىناكارلىق خىزمەتلىرى بولغان. ئوسمانلى رەھبەرلىكىدە بالقانلارغا ئاناتولىيەدىن كۆپ مەسچىت، كارۋان ۋە ساراي ۋە ھامماملار سېلىنغان. شۇنىڭ ئۈچۈن بۇرسا بىلەن بوسنا، قونيە بىلەن ئۈسكۈپ بىر-بىرىدىن قېلىشمىغان. 18-ئەسىردىن باشلاپ بۇ ئەھۋالدا ئۆزگىرىشلەر بولۇشقا باشلىغان. كەينى-كەينىدىن چىققان ئۇرۇش ۋە مىللەتچىلىك ھەرىكەتلىرى سەۋەبىدىن بالقانلاردىكى مۇسۇلمان نوپۇسىنىڭ بىر قىسمى ئۆلتۈرۈلۈپ، بىر قىسمى ئاناتولىيەگە كۆچۈشكە مەجبۇر بولغان. ئەمما كۈنىمىزدە بالقانلاردا يەنىلا تۈرك ئىسلام مەدەنىيىتىنىڭ ئىزلىرىنى كۆرگىلى بولىدۇ. بۇلغارىيە، گرېتسىيە، ماكېدونىيە، رومىنىيە، ئالبانىيە، بوسنا گېرتسېگوۋىنا، بوسنا ھەرسەك نە تۈرك ۋە مۇسۇلمانلار كۈنىمىزدىمۇ مىللىي ۋە مەنىۋى كىملىكىنى قوغداشقا تىرىشماقتا. تۆتىنچى، مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى دېگەن ماۋزۇغا ئۆتتەك. بۇ 180-بەتتىن باشلايدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. 87دە تۈگەيدىكەن. يەنە نەچچە مىنۇت بوپتۇ ئوقۇغىلى بىز؟ 21 مىنۇت بوپتۇ. ئىنشائاللا. مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى 6-بابنىڭكى تۆتىنچى چوڭ مەزمۇنكەن، تېما. تۇنجى مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى. ئىدىل بۇلغار خانلىقى، قاراخانىيلار، غەزنەۋىلىكلەر ئىسلامىيەتنى رەسمىي دىن دەپ قوبۇل قىلغان تۈرك دۆلەتلىرىدۇر. ئىدىل بۇلغار خانلىقى بۇ جانلىق ئىدىل بۇلغار خانلىقى. بۇ خانلىق ئىتىل دەرياسىنىڭ ئوتتۇرا ۋادىسىدا قۇرۇلغان. بۇ دۆلەتنى باشقا تۈرك دۆلەتلىرىدىن پەرقلەندۈرۈش ئۈچۈن دەريانىڭ ئاتىلىشىدىكى ئىدىل ئىسمى بىلەن ئاتالغان. ئىلگىرى بۇ دۆلەتتە قەدىمكى تۈرك ئەقىدىلىرى ھاكىم بولغان بولسا، 9-ئەسىردىن باشلاپ ئىران ۋە خارەزمدىن كەلگەن سودىگەرلەر ۋاسىتىسى ئارقىلىق ئىسلام دىنىنى تارقىتىشقا باشلىغان. ئابباسىيلار بىلەن ياخشى مۇناسىۋەت ئورنىتىش نەتىجىسىدە، 10-ئەسىرنىڭ باشلىرىدا دۆلەتتە ئىسلامىيەت رەسمىي دىن دەپ ئېلان قىلىنغان. بۇنىڭدىن كېيىن ئابباسىي خەلىپىسى ۋە بۇلغار خانىنىڭ ئىسمىدا تەڭگە پۇل قويدۇرۇلغان. مەسچىت ۋە سارايلار بىنا قىلىنغان. قازىلىق، ھاكىملىق جەمئىيىتى قۇرۇلغان. خانلىق يېزا ئىگىلىك، تىجارەت، مادەنچىلىك ۋە چارۋىچىلىق ساھەسىدە تەرەققىياتلارنى قولغا كەلتۈرگەن. 13-ئەسىردە موڭغۇللار تەرىپىدىن بۇلاڭ-تالاڭ قىلىنغان. قاراخانىيلار 840-يىلدىن 1212-يىلغىچە شەرقىي ۋە غەربىي تۈركىستاندا ھۆكۈم سۈرگەن تۇنجى مۇسۇلمان تۈرك دۆلىتىدۇر. دۆلەتنىڭ قۇرغۇچىسى بىلگەكۇل قادىرخان بۇ دۆلەتنىڭ ھۆكۈمدارلىرىدىن سۇتۇق بۇغراخان غەيرىي مۇسۇلمان تۈركلەر ئارىسىدا ئىسلامىيەتنى تارقىتىش ئۈچۈن ئالاھىدە كۈچ سەرپ قىلغان. ئوغلى بايتاش ئارسلانخان دەۋرىدە قاراخانىيلار تېررىتورىيىسىنىڭ كۆپ قىسمى مۇسۇلمان بولغان. 1042-يىلىدا قاراخانىيلار دۆلىتى شەرق ۋە غەرب دەپ ئىككىگە بۆلۈنگەن. شەرقىي قاراخانىيلار بالاساغۇن، يەركەنت، تالاس رايونىغا ھۆكۈم سۈرگەن. دۆلەتنىڭ مەركىزى بالاساغۇن، بەزى ۋاقىتلاردا كاشغەر بولغان. شەرقىي قاراخانىيلار 1089-يىلىدا بۈيۈك سەلچۇقلۇلارغا باغلانغان، تەۋە بولغان. 1211-يىلدا 11-يىلدا قاراخانىيلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. غەربىي قاراخانىيلار ماۋارائۇننەھردىن پەرغانىغىچە بولغان يەرلەرگە ھۆكۈمرانلىق قىلغان. سەمەرقەنتنى پايتەخت قىلىپ، 1074-يىلىدا بۈيۈك سەلچۇقلارغا بولغان بۇ دۆلەت خارەزملىكلەر تەرىپىدىن ئاغدۇرۇلغان. قاراخانىيلار ھاكىم بولغان يەرلەردە كۆپ ساندا جامى، مەدرىسە، كارۋان ساراي، دوختۇرخانا قاتارلىق دىنىي ۋە ئىجتىمائىي مۇئامىلە بەرپا قىلغىلى، بۇ دۆلەت دەۋرىدە كاشغەر، بالاساغۇن، سەمەرقەنت، بۇخارا قاتارلىق يەرلەر ئىلىم ۋە مەدەنىيەت مەركىزىگە ئايلانغان. تۈرك مەدەنىيىتى ئىسلام دىنىنىڭ تەلىماتلىرى بىلەن پۈتۈنلىشىپ، تۈرك ئىسلام دىنىنىڭ تۇنجى ئورىگىنال تەلىماتلىرى بىلەن پۈتۈنلىشىشى. يەنى شەرقىي قاراخانىيلار بالاساغۇن، يەركەن، تالاس رايونىدا ھۆكۈم سۈرگەن. دۆلەتنىڭ مەركىزى بالاساغۇن، بەزى ۋاقىتتا كاشغەر بولغان. شەرقىي قاراخانىيلار 1089-يىلىدا بۈيۈك سەلجۇقلۇلارغا باغلانغان، تەۋە بولغان. 1211-يىلدا قاراخانىيلار قارا خىتايلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. غەربىي قاراخانىيلار ماۋارائۇننەھردىن پەرغانىغىچە بولغان يەرلەرگە ھۆكۈمرانلىق قىلغان. سەمەرقەنتنى پايتەخت قىلغان. 1074-يىلىدا بۈيۈك سەلجۇقلۇلارغا باغلانغان. بۇ دۆلەت خارەزملىكلەر تەرىپىدىن ئاغدۇرۇلغان. قەدىرلىك قېرىنداشلار، قاراخانىيلار ھاكىم بولغان يەرلەردە كۆپ ساندا جامى، مەدرىسە، كارۋانساراي، دوختۇرخانا قاتارلىق دىنىي ۋە ئىجتىمائىي مۇئەسسەسەلەر بەرپا قىلغان. بۇ دۆلەت دەۋرىدە كاشغەر، بالاساغۇن، سەمەرقەنت، بۇخارا قاتارلىق يەرلەر ئىلىم ۋە مەدەنىيەت مەركەزلىرىگە ئايلانغان. تۈرك مەدەنىيىتى ئىسلام دىنىنىڭ تەلىماتلىرى بىلەن پۈتۈنلىشىپ، تۈرك ئىسلام مەدەنىيىتىنىڭ قەدىرلىك قېرىنداشلار، ئوقۇۋاتقىنىمىز بۇ ئىسلام تارىخى دېگەن كىتاب، قەدىرلىك دوستلار. ئەمدى بىز تۈرك مۇسۇلمان دۆلەتلىرى دېگەننى ئوقۇۋېتىپ، بىر يەرگە كەلدۇق. 1042-يىلىدا قاراخانىيلار دۆلىتى شەرق ۋە غەرب دەپ ئىككىگە بۆلۈنگەن. شەرقىي قاراخانىيلار بالاساغۇن، يەركەن، تالاس رايونلىرىغا ھۆكۈم سۈرگەن. دۆلەتنىڭ مەركىزى بالاساغۇن، بەزى ۋاقىتلاردا كاشغەر بولغان. شەرقىي قاراخانىيلار 1089-يىلىدا بۈيۈك سەلجۇقلۇلارغا باغلانغان، تەۋە بولغان. 1211-يىلدا قارا خىتايلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. غەربىي قاراخانىيلار ماۋارائۇننەھردىن پەرغانىغىچە بولغان يەرلەرگە ھۆكۈمرانلىق قىلغان. سەمەرقەنتنى پايتەخت قىلغان. 1074-يىلدا بۈيۈك سەلجۇقلۇلارغا باغلانغان. بۇ دۆلەت خارەزملىقلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. قاراخانىيلار ھاكىم بولغان يەرلەردە كۆپ ساندا جامى، مەدرىسە، كارۋانساراي، دوختۇرخانا قاتارلىق دىنىي ۋە ئىجتىمائىي مۇئەسسەسەلەر بەرپا قىلغان. بۇ دۆلەت دەۋرىدە كاشغەر، بالاساغۇن، سەمەرقەنت، بۇخارا قاتارلىق يەرلەر ئىلىم ۋە مەدەنىيەت مەركەزلىرىگە ئايلانغان. تۈرك مەدەنىيىتى ئىسلام دىنىنىڭ تەلىماتلىرى بىلەن پۈتۈنلىشىپ، تۈرك ئىسلام مەدەنىيىتىنىڭ تۇنجى ئورىگىنال ئەسەرلىرىنى بارلىققا كەلتۈرگەن ماناس داستانى، يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك، مۇھەممەد قەشقەرىنىڭ تۈركىي تىللار دىۋانى قاتارلىق ئەسەرلىرى ئەقلىمىزغا كەلگەنلىرىدۇر. مانا بىر خەرىتە باركەن، مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى دەپ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىمۇ كىتابنى سېتىۋالغاندىن كېيىن ئۆزۈڭلار تەپسىلىي كۆرسەڭلار بولىدۇ. غەزنىلىكلەر. بۇ سۇلتانلىق 963-يىلدىن 1186-يىللار ئارىسىدا ھۆكۈم سۈرگەن. تۈركلەر مىلادىدىن ئىلگىرىكى 2-ئەسىردىن باشلاپ ماكانلاشقان ئافغانىستاندا قۇرۇلغان. پايتەختى غەزنى شەھىرى بولغانلىقى ئۈچۈن غەزنىلىكلەر دەپ ئاتالغان. قۇرغۇچىسى ئالىپتېكىندۇر. ئالىپتېكىندۇر. دۆلەتنىڭ ئەڭ مەشھۇر ھۆكۈمدارى، 32 يىل تەختتە ئولتۇرغان غەزنىلىك مەھمۇدتۇر. 998-يىلدىن 1030-يىلغىچە. بۇ ھۆكۈمدار دەۋرىدە ھىندىستاننىڭ مۇھىم بىر قىسمىنى ھاكىمىيەت ئاستىغا ئالغان ۋە ئىسلامىيەت تېزلىكتە تارقىلىشقا باشلىغان. سۇلتان مەھمۇدنىڭ ۋاپاتىدىن كېيىن ئورنىغا ئوغلى مەسئۇد چىققان. سۇلتان مەسئۇد سەلچۇقلۇلار بىلەن دەندەنىكان ئۇرۇشىدا ئېغىر مەغلۇبىيەتكە ئۇچرىغان. غەزنىلىكلەر ھىندىستاندا ئىسلام دىنىنىڭ تارقىلىشىنى ئەمەلگە ئاشۇرۇش بىلەن بىرگە، كۈنىمىزدىكى پاكىستان، بېنگال قاتارلىق دۆلەتلەرنىڭ قۇرۇلۇشىغا شەرت-شارائىت يارىتىپ بەرگەن. يەنە بىر تەرەپتىن، دۆلەتنىڭ رەھبەرلىرى سارايلاردا ئىلىم ئەھلىگە ۋە شائىرلارغا ئىلتىپات كۆرسەتكەن. مەشھۇر تۈرك ئالىمى ئەل بۇرۇنى بۇ ئىلتىپات سايىسىدە دۇنياغا مەشھۇر ئىلمىي تەتقىقاتنى ئوتتۇرىغا قويالىغان. قەدىرلىك قېرىنداشلار، بۈيۈك سەلچۇق دۆلىتى ۋە ئۇنىڭغا تەۋە بولغان دۆلەتلەر دېگەن مەزمۇندا يەنە 183-بەتتىمىز، جېنىم دوستلار. بۈيۈك سەلچۇق دۆلىتى ۋە ئۇنىڭغا تەۋە بولغان دۆلەتلەر. بۈيۈك سەلچۇق دۆلىتى ئوغۇز تۈركلىرى تەرىپىدىن 1040-يىلىدا غەزنىلىكلەرگە قارشى غەلىبە قىلغان دەندەكىيان ئۇرۇشىدىن كېيىن قۇرۇلغان. بۇ دۆلەتنىڭ قۇرۇلۇشى بىلەن ئىسلام دۇنياسىنىڭ مۇھىم بىر قىسمىنىڭ سىياسىي ھاكىمىيىتى تۈركلەرنىڭ قولىغا ئۆتسە، يەنە بىر تەرەپتىن ئاناتولىيەنى ئىككىنچى ئانا ۋەتەن قىلىدىغان فەتھلەر ئېلىپ بېرىلغان. سەلچۇق سۇلتانلىرى ئىسلام دۇنياسىدا ئايرىمىلىق ئالامىتى بولغان شىئە پاتىمىيەلەر ۋە قەرمەتىيلەرگە قارشى ناھايىتى غەلىبىلىك كۈرەشلەرنى ئېلىپ بېرىپ، مۇسۇلمانلارنىڭ سىياسىي بىرلىكىنى ساقلاپ قېلىشتا مۇھىم رول ئوينىغان. پەقەت سەلچۇق دۆلىتىنىڭ بۇ كۈچى ۋە غەلىبىسى ئۇزۇن ئۆمۈرلۈك بولمىغان. سەلچۇق سۇلتانى سەنجەر 1141-يىلدىكى كاتۋان ئۇرۇشىدا قارا خىتايلارغا يېڭىلگەن. سەلچۇق تۇپراقلىرىنىڭ بۈيۈك بىر قىسمى قارا خىتايلارنىڭ قولىغا ئۆتكەن. 1157-يىلدا سەنجەرنىڭ ۋاپاتى بىلەن سەلچۇقلار دۆلىتى ئاخىرلاشقان. ھاكىمىيەت يۈرگۈزگەن تۇپراقلاردا ئىراق ۋە خوراسان سەلچۇقلىرى 1092دىن 1194، قىرمان سەلچۇقلىرى 1048دىن 1092-يىلغىچە، سۈرىيە سەلچۇقلىرى 1069دىن 1118 ۋە ئاناتولىيە سەلچۇقلىرى ئاناتولىيە فاتىھى قۇتالمىش ئوغلى سۇلايمان شاھ تەرىپىدىن 1075-يىلىدا قۇرۇلغان. تۇنجى پايتەختى ئىزنىك ئىدى. لېكىن بۇ شەھەر ئەھلى سەلىپ قوشۇنى تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن قونيەنى پايتەخت قىلغان. ئاناتولىيە سەلچۇقلىرى ئەھلى سەلىپكە قارشى كۆپ كۈرەش قىلدى. تارتۇس، ئادانا، مالاتيا، سىنوپ، ئالانيا قاتارلىق يەرلەر بۇ دۆلەت دەۋرىدە ھاكىمىيەت ئاستىغا ئۆتتى. كۆپ ساندا جامى، مەدرەسە، ھاممام، كارۋانساراي، دوختۇرخانا قاتارلىق ئەسلىھەلەرنى سېلىش ئارقىلىق ئاناتولىيەنى بىر مۇسۇلمان تۈرك يۇرتىغا ئايلاندۇردى. بۇ ئەسەرلەرنىڭ بىر قىسمى كۈنىمىزدە جەۋلان قىلىپ تۇرماقتا. ئاناتولىيە سەلچۇقلىرى 1243-يىلدىن باشلاپ موڭغۇل ھاكىمىيىتى ئاستىغا ئۆتتى. 50 يىللىق بۇ ھاكىمىيەت دەۋرىدە ئاناتولىيە ئىسيان، بۇلاڭ-تالاڭ ۋە ئىقتىسادىي كىرىزىسلارغا دۇچ كەلدى. دۆلەتتە ھاكىمىيەت قالمىغانلىقى ئۈچۈن ھەر شەھەر مۇستەقىللىقنى ئېلان قىلدى. بۇنىڭ بىلەن سانى 20گە يېتىدىغان ئاناتولىيە تۈرك بەگلىكلىرى ئوتتۇرىغا چىقتى. ئوسمانلى دۆلىتىگە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئوغۇزلارنىڭ قايى تارمىقىدىكى كېلىدىغان ئوسمان ئوغۇللىرى باشلانغۇچتا سەلچۇقلار تەرىپىدىن ئەنقەرەنىڭ غەربىدىكى قاراجاغ ئەتراپىغا ئورۇنلاشتۇرۇلدى. ئۇ ۋاقىتلاردا بېشىدا تۇرۇۋاتقان ئەرتۇغرۇل غازى ۋىزانتىيە چېگرىسىدا ئۈچ بېگى بولۇپ ۋەزىپە ئۆتەۋاتاتتى. ئوسمان ئوغۇللىرى كېيىن سۈگۈت ۋە دومانچىنى قولغا كەلتۈردى. ئەرتۇغرۇلنىڭ ئورنىغا ئۆتكەن ئوغلى ئوسمان غازى ۋىزانتىيە ھاكىمىيىتىنى ئاستىدىكى قاراجاھىسار، بىلەجىك ۋە ئىنەگۆلنى فەتھى قىلدى. بۇ غەلىبىلەردىن كېيىن 1299-يىلىدا ئوسمانلى دۆلىتىنىڭ ئاساسى قۇرۇلدى. قاچان قۇرۇلۇپتىكەن؟ 1299-يىلى. ئوسمانلى دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن فەتھلەرنى ياۋروپانىڭ ئىچىگە قەدەر داۋاملاشتۇرۇش، ئاناتولىيەدىكى تۈرك بىرلىكىنى قوغداپ، ئىسلام دۇنياسىنى ئەجنەبىي كۈچلەرنىڭ ھۇجۇمىدىن ساقلاپ قېلىشنى ئاساسىي غايە قىلدى. 1595-يىلغا قەدەر دۆلەت داۋاملىق چوڭىيىپ كېڭەيدى. فاتىھ سۇلتان مەھمەت خان 1481-يىلدا ۋاپات بولغان ۋاقتىدا دۆلەت ھۆكۈمرانلىق قىلغان تۇپراقلارنىڭ يۈز ئۆلچىمى 2 مىليون كۋادرات كىلومېتىرغا يەتكەن. ئۈچىنچى مۇرات دەۋرى، 1570تىن 1595 دە ئوسمانلى تۇپراقلىرىنىڭ يۈز ئۆلچىمى بۇ رەقەمدىن 10 ھەسسە كۆپەيگەن. ئوسمانلى دۆلىتى ھاكىمىيەتتە ئادالەتنى ئاساس قىلىپ، دۇنيانىڭ ئەڭ چوڭ ۋە ئەڭ ئۇزۇن ئۆمۈرلۈك دۆلەتلىرىدىن بىرى بولغان ئوسمانلى دۆلىتى 17-ئەسىردىن باشلاپ ئازلىشىشقا قاراپ يۈزلەنگەن. 1922-يىلدا خەلىپىلىكنىڭ بىكار قىلىنىپ، 1923-يىلى ياش تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى بىلەن ئاخىرلاشقان. ئوسمانلىلار دەۋرى تۈرك ئىسلام تارىخىنىڭ ئەڭ پارلاق دەۋرى بولغان. سەلچۇقلۇلار دەۋرىدىكىگە ئوخشاش بۇ دەۋردىمۇ مۇسۇلمان تۈركلەر فەتھى قىلغان ھەر يەرگە مەدەنىيەت كەلتۈرگەن. ئوسمانلى ھاكىمىيىتى ئاستىدىكى تۇپراقلاردا بىنا قىلغان ئوسمانلىلار دەۋرى تۈرك ئىسلام تارىخىنىڭ ئەڭ پارلاق دەۋرى بولغان. سەلچۇقلۇلارنىڭ دەۋرىگە ئوخشاش بۇ دەۋردىمۇ مۇسۇلمان تۈركلەر فەتھى قىلىنغان ھەر يەرگە مەدەنىيەت كۆتۈرگەن. ئوسمانلى ھاكىمىيىتى ئاستىدىكى تۇپراقلاردا بىنا قىلغان جامىخان، ھاممام، كارۋانساراي قاتارلىق كۆپلىگەن بىناكارلىق قۇرۇلۇشلىرى كۈنىمىزدىمۇ جەۋلان قىلىپ، ئىنسانلارنى ھەيران قالدۇرماقتا. ئىراندا ھاكىمىيەت قۇرغان مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى، سۇلالىلىرى. سەفەۋىيلەر، 1502-يىلدىن 1736-يىلغىچە. ئىلگىرى ئاناتولىيەگە يەرلىشىپ، كېيىن ئىرانغا كۆچكەن، ئارىلىرىدا ئاق قويۇنلۇق ۋە قارا قويۇنلۇقلارمۇ مەۋجۇت بولغان تۈركمەنلەر تەرىپىدىن قۇرۇلغان. ئاۋشارلار، 1736-يىلدىن 1750-يىلغىچە. ئوغۇزلارنىڭ ئاۋشار تارماقتىكى تۈركمەنلەر تەرىپىدىن ئىراندا ھاكىمىيەت قۇرغان ئاخىرقى تۈرك سۇلالىسىدۇر. سۇلالىنىڭ ئەسلى ئوغۇزلارنىڭ قاچار تارمىقىغا مەنسۇپتۇر. ئوتتۇرا ئاسىيا ۋە ھىندىستاندا قۇرۇلغان مۇسۇلمان تۈرك دۆلەتلىرى. خارەزم شاھلار دۆلىتى 1231دىن 1157-يىلى، يەنى سەلچۇق سۇلتانى مەلىك شاھنىڭ قوماندانلىرىدىن قۇتبىددىن مۇھەممەد خارەزمىغا ۋالىي تەيىن قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭ نەۋرىسى ئىل ئاسلان مۇستەقىللىق جاكارلاپ، خارەزم شاھلار دۆلىتىنى تۇرغان 12-ئەسىردە ئوتتۇرا ئاسىيانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتى بولغان موغۇللار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. تۆمۈر ئىمپېراتورلۇقى 1369-يىلدىن 1505-يىلغىچە. بۇ دۆلەت بۈيۈك تۈرك خانلىرىدىن 1369-يىلدا بەلخدە قۇرۇلغان. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن خىتاي چېگرالىرىدىن ھالقىپ ئۆتۈپ، ئاناتولىيەگە قەدەر كېڭەيگەن بۈيۈك بىر ئىمپېراتورلۇققا ئايلانغان. نومۇرنىڭ 1405-يىلىدا ۋاپات بولۇشى بىلەن ئاجىزلىشىپ، پارچىلىنىشقا باشلىغان. دېھلى تۈرك سۇلتانلىقى 1206-يىلدىن 1413-يىلغىچە شىمالىي ھىندىستاندا قۇتبىددىن ئايبەك تەرىپىدىن قۇرۇلغان. 1266دىن 1290-يىللىرى ئوتتۇرىسىدا بالابانلار 1321دىن 1413-يىلغىچە يىللىرى ئوتتۇرىسىدا تۇغلۇق ئىسىملىك تۈرك سۇلالىلىرى تەرىپىدىن ئىدارە قىلىنغان. باتۇر ئىمپېراتورلۇقى 1526دىن 1858-يىلغىچە بولغان ئارىلىقتا تۆمۈرنىڭ نەۋرىلىرىدىن بابۇر شاھ تەرىپىدىن دېھلىنى مەركەز قىلىپ پەنجابتا قۇرۇلغان. 1528-يىلدا شىمالىي ھىندىستاننى چېگراسى ئىچىگە ئالغان بۇ تۆمۈرنىڭ نەۋرىلىرىدىن بابۇر شاھ تەرىپىدىن دېھلىنى مەركەز قىلىپ پەنجابقا قۇرۇلغان. 1528-يىلىدا شىمالىي ھىندىستاننى بۇ دۆلەت تۈركلەر قۇرغان بۈيۈك دۆلەتلەردىن بىرى بولۇپ، سەپەۋىلەر ۋە ئوسمانلىلار بىلەن بىرلىكتە ئەسىرنى تۈرك ئەسىرى قىلغان. بۇ دۆلەتكە خاس تارىخىي ئەسەرلەرمۇ كۆپ، كۈنىمىزدە ھىندىستاننى زىننەتلەپ تۇرماقتا. بۇلاردىن بىرسى تاج مەھەل قەبرىسىدۇر. بابۇر يەنە بابۇر ئىمپېراتورلۇقى 1526دىن 1858-يىلغىچە ھۆكۈم سۈرۈپتىكەن. تۆمۈرنىڭ نەۋرىلىرىدىن بابۇر شاھ تەرىپىدىن دېھلىنى مەركەز قىلىپ پەنجابتا قۇرۇلغان. 1528-يىلىدا شىمالىي ھىندىستاننى چېگراسى ئىچىگە قوشقان. بۇ دۆلەت تۈركلەر قۇرغان بۈيۈك دۆلەتلەردىن بىرى بولۇپ، سەپەۋىلەر ۋە ئوسمانلىلار بىلەن بىرلىكتە 10-ئەسىرنى تۈرك ئەسىرى قىلغان. بۇ دۆلەتكە يەنى 16-ئەسىرنى تۈرك ئەسىرى قىلغان. بۇ دۆلەتكە خاس تارىخ ئەسەرلىرىمىز كۈنىمىزدە ھىندىستاننى ئىمپېراتورلۇقى 1858-يىلىدا ئىنگلىزلار تەرىپىدىن بۇ دۆلەتكە خاس تارىخىي ئەسەرلەر كۈنىمىزدە ھىندىستاننى زىننەتلەپ تۇرماقتا. بۇلاردىن بىرسى تاج مەھەل قەبرىسىدۇر. بابۇر ئىمپېراتورلۇقى 1858-يىلدا. تاج مەھەل قەبرىسىدۇر. بابۇر ئىمپېراتورلۇقى 1858- مىسىردا قۇرۇلغان تۈرك دۆلەتلىرى. ئابباسىيلار دەۋرىدە مىسىردا تۈرك قەۋمىدىن كەلگەن ئابباسىي ۋالىيلىرى تەرىپىدىن بۇلاردىن بىرسى تاج مەھەلدە ئەسىرنى تۈرك ئەسىرى قىلغان. بۇ دۆلەتكە قارشى ئۇلۇغ بۇ بولۇپ سەۋەبلەر ۋە ئوسمانلىلار بىلەن بىرلىكتە 16-ئەسىرنى تۈرك ئەسىرى قىلغان. بۇ دۆلەتكە خاس قەدىرلىك قېرىنداشلار، بۇ دۆلەتكە خاس تارىخىي ئەسەرلەر كۈنىمىزدە ھىندىستاننى زىننەتلەپ تۇرماقتا. بۇلاردىن بىرسى تاج مەھەل قەبرىسىدۇر. بابۇر ئىمپېراتورلۇقى 1858-يىلدا ئىنگلىزلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. قەدىرلىك قېرىنداشلار، قاچان؟ 1858-يىلى بابۇر پادىشاھلىقى. مىسىردا قۇرۇلغان تۈرك دۆلەتلىرى. ئابباسىيلار دەۋرىدە مىسىردا تۈرك قەۋملىرىدىن كەلگەن ئابباسىي ۋالىلار تەرىپىدىن يېرىم مۇستەقىل تۇلۇن ئوغۇللىرى، 860تىن 905، ئىھشىدىيلەر، 935تىن 969-يىلغىچە دۆلەتلىرى قۇرۇلدى. ئەييۇبىيلار 1171دىن 1348 ۋە مەملۇكلار 1250تىن 1517 دۆلىتى ئوتتۇرىغا چىقتى. ئەييۇبى دۆلىتى قۇددۇستا ئەھلى سەلىب ھاكىمىيىتىگە خاتىمە بەردى. مەملۇكلار موڭغۇل ئىستىلاسىنى توختاتتى. شەرقىي ياۋروپادا قۇرۇلغان تۈرك دۆلەتلىرى. قازان خەلقلىرى شەرقىي ياۋروپادا قۇرۇلغان تۈرك دۆلەتلىرى. قازان خانلىقى 1437دىن 1552-يىلغىچە، ئىدىل بۇلغارلىرى دۆلىتىدە بۇلغارلار بىلەن بۇ يەرگە كەلگەن قىپچاقلار، ئۇزلار ۋە چېچەنەكلەر تەرىپىدىن قۇرۇلغان بۇ ئايماقلارنىڭ ئارىلىشىشىدىن قازان تۈركلىرى بارلىققا كەلدى. ئاستراخان خانلىقى 1466-يىلدىن 1557-يىلغىچە. يەنى ئاستراخان خانلىقى ئىدىل دەرياسىنىڭ كاسپىي دېڭىزىغا قۇيۇلىدىغان يەرگە يېقىن بولغان ئاستراخان شەھىرى ۋە ئەتراپىدا قۇرۇلغان، رۇسلار تەرىپىدىن ئاغدۇرۇلغان. نوغاي خانلىقى ئالتۇن ئوردا دۆلىتى پارچىلانغاندىن كېيىن، ئىچلىرىدىن ئىرتىشقىچە كاسپىي دېڭىزىدىن ئارال نوغاي خانلىقى ئالتۇن ئوردا دۆلىتى پارچىلانغاندىن كېيىن، ئىدىلدىن ئىرتىشقىچە كاسپىي دېڭىزلىرىدىن ئارال كۆلىگىچە بولغان تۇپراقلاردا قۇرۇلغان. خەلقنىڭ كۆپ قىسمى قىپچاق تۈركلىرىدىن تەركىب تاپقان. بۇ دۆلەت رۇسلار تەرىپىدىن ئاغدۇرۇلغاندىن كېيىن، قىپچاقلارنىڭ كۆپ قىسمى تۈركىيەگە كۆچۈپ كەلگەن. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، قولىمىزدىكى بۇ ئىسلام تارىخى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن 2014-يىلى نەشر قىلىنغان بۇ كىتابتىن ئالتىنچى بابنىمۇ تۈگەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. مانا مۇشۇنداق ئۆگىنىش بىلەن ئۇندىن كېيىن بىز بىر نەرسىلەرنى تېخىمۇ ياخشى ئۆگىنەلەيدىكەنمىز. بەزىدە سۆزلەش جەريانىدا ياكى بولمىسا بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن بەزى گەپلەر ئارتۇق ياكى كام كەتكەن بولۇشى مۇمكىن. كۆڭۈللەرگە كېلىنىدىغان بەزى گەپلەرمۇ قىلىنىپ قالغان بولۇشى مۇمكىن. ھەممىڭلار ئەپۇ قىلغايسىلەر. ئاللا ئۈچۈن رازى بولۇپ كەتكەيسىلەر. يەنە بىر قېتىملىق دەرسىمىزدە، 16-دەرسىمىزدە ئىسلام مەدەنىيىتى دېگەن بابتا كۆرۈشكىچە ئامان بولاڭلار. ئۇندىن كېيىنمۇ ئامان بولاڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە